بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. میں آپ کا دوست غلام مرتضیٰ، تصویر دوستو مرتضیٰ ٹی وی. ماشاءاللہ دوستو، آج تسیں خود ہی تعریف کرنی ہے انشاءاللہ. ماشاءاللہ دے کمنٹ آنے چاہیے دوستو، پنڈاں دے لیوے انہاں نوں کہندے نے دوستو. تھن بڑا ماشاءاللہ سونا تھن، اور آرڈر کوالٹی والی مجھ دوستو. ان کا 20 لیٹر تو 22 لیٹر کا ریکارڈ ہے مجھ کا، اور ماشاء اللہ کی گل ہے کرم والی سیل ماجا. دیکھو دوستو ماشاء اللہ ماشاء اللہ دے کمنٹ آنے چاہیے مجبور کر تھوڑی جی. بس بس پر کھان چھڑ دو. ماشاء اللہ پیو نیلی دی مجھ ہے دوستو. ماشاء اللہ جی اور فون نمبر 0344-79-80-676 واٹس ایپ ایمو بنی دوستو. ماڑا یہ کھول نہیں دیندا یار. ماڑا چھڑ دے وکھا دے، پھر آخنا دوستاں نے یار چھڑ دے نہیں وکھائی. ماڑا چھڑ دے ترن دے یار. السلام علیکم.